اللهم انقلنا وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليهم وحافظهم وقيدهم وناصرهم ودليلهم وإن انهتا تسكن ورزقا طوان وتمتعوا فيها طويلا يا رب محمد وآل محمد صلى الله على محمد وآل محمد وعجل فرج آل محمد مالك الله مجلس عزا اپنے دربار وچ قبول فرما بانیاں نے مجالس دے نیک حاجات پورے فرما میرے بھراں دن دگنی رات چوگنی ترقی عطا فرما نال دوستاں بھراں دے آباد و شاد فرما میرا اللہ ساری پہلی اور آخری دعا ہے ساری وارث حقیقی امام زمان دجل ظہور فرما اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد نعرہ تکبیر اللہ اکبر خالق حقیقی دا نام بلند آواز نال نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ولنعرہ حیدری باواز بلند صلوات حسین دے نام تے فکس کرچا اے پیسہ راحت تے چین دیسی پیسے ہر کہیں کو پیارن کوئی بینک دی زینت بنے دے بے ہکے رات چار گناہ ہو ونجن ہر کوئی ودھاون دی کوشش کریں دے بابا جی میں دسنا چاہنا جڑا آزاداری تے خرچ کریں دے انہاں نو منافع کون دیسی حیدری آدھا پیا حسین دے نا تے فکس کرچا اے پیسہ راحت تے چین دے سی بروز محشر سنبھال گھنے منافع اس دا حسین دے سی مہربانی سر بسم اللہ حیدری حسین دے نا تے فکس کرچا اے پیسہ راحت تے چین دے سی بروز محشر سنبھال گھنے منافع اس دا حسین دے سی حیدری چاچے اور ہمیں عربانی کیتی ہے انہاں اپنے ٹائم میں جو تھوڑا ٹائم دیتا ہے ایک شیر قصیدے دا تھوڑا جیا ذکر مسئب قصیدہ آخوم دے میدان دا کائنات دے سردار نبی حاجیاں نال حاج کیتا ہے سبحان اللہ واپس والے قبلہ زیدی صاحب ادھے اٹھ سر مستوں کے چل دے پہ ہیں گھوڑے تیز پہ چل دے ہیں کیوں جو پنٹ پکی ہوئی ہے صدقے میں تو آٹے سمجھا دا ہر کوئی جلدی ہے چاہی جڑا مقام خم غدیر تے آئین انو رسول حاجیاں دا قافلہ لائے کے ٹرائے جبریل ایتاں دا قافلہ لائے کے ٹرائے دعائیں قافلے مقام خم غدیر تے کٹھے تھے اگے کہوے لے آدھائی مزمل کہوے لے مدسر سید آدھا کہوے لے یاسین آج ڈریکٹ عہدے نال آکھے میرا نبی اگر ایک کم نہ کی تو ہی کوئی کم کیتا ہی نہیں سبحان اللہ سرکار فرمائے بلال جی سردار سورج ڈھلدا پی ہے اذان آک اذان وچ حیا لا خیر العمل دی صدا دے کئی دور گئے ودے ہیں کئی کوڑے علی کراس کیتی ودے ہیں بسم اللہ حیا لا خیر العمل دی صدا آئی انہاں کہ ہنے تا حج کیتا سی اللہ جانے کیڑا عمل ہے واپس وال کے آئے سردار خیر نبی فرمایا ہنے آرڈر آیا اعلان کرنا ہے سہیں کرو اعلان سرکار میں جڑا ہی میں اعلان کیتا ہے ممبر تے کیتا ہے ممبر ہو سی تا اعلان کرے سا ایک آکھا اجازت ہو اجازت ہوئے مدینے علی ممبر سرکار میں اتھا ہی بڑھاونا ہے سہیں کیڑا سرکار میں اٹھا دے پلھانا دا اس دی کوئی خاص وجہ ہے سرکار فرمایا شتر کینوں سے بات کرنی ہے سبحان اللہ اٹھ کھاونا لی ہستین بس چونویں چونویں پلھان سونا جیا ممبر بنیا سرکار نے علی بادشاہ نو سڈیا ہاتھ بلند کر کے آکھیا من کنت مولا فہذا علی مولا اگلیاں جڑیاں گلن او جناب نو ایک شیر قصیدے گا صلوات بلند آواز نال پڑھو تینوں منہ رویں تے اپنے امام بسم اللہ بانی حافظ شکیل حسین پاک حسین دی اما قبول فرماوے بھائی حبدار قریشی اے بانی مجلس سے رسول دی دیئے دے پتران دی زندگی رکھے میں سید وسیم بلوچ نو روک لینا میں حق دارا سیدان
دیاں واسطے نظر نیاز لینا میریاں دیاں لنگر پکیندیاں تے تسا مومنا دے حق کی دعا کرے غریب سیدنا میں اجازت حبدار کو لئیے سجاد حسین ترکڑ وڈا ذاکر امام حسین دا مور لاوامنی ہے رسول دیتی سجاد نو مور لا تے وڈا ذاکر بڑا غریب سید ہے جتنے مومن بیٹھی ہو حق زہرا بطول دا حق سید لائے سکدا حق زہرا سمجھ کے جتنے مومن بیٹھی ہو غریب سید زادیاں واسطے ہاتھ جوڑی کھلا حسین دا واسطے ہی سیدہ نو خالی نہ موڑیا کر نظر اللہ نیاز حسین جڑا مومن نیاز دے دے انہیں سمجھے بطول دا حق پیا دینا سین زہرا رنگ لاوی وڈے بخت اجازت ہے پڑھا قصیدہ جناب ایک نعرہ سناؤ حیدر اقرار دے نام دا اے خم کے میدان میں خم کے میدان میں خم کے میدان میں خم کے میدان میں بسم اللہ دوے ہاتھ بلند کر کے حیدری بابا جی خم دے میدان وچ کے ہویا ہے خطابت کے کچھ لوگوں نے بغاوت کے سرور نے جب خطابت کے کچھ لوگوں نے بغاوت کے منبر پہ حیدر کو جب مصطفیٰ نے بلایا خم کے میدان میں بڑا جلدی پیا کرے نا جناب سلیمان ڈٹھا ایک بندے دا منہ لتھا بیٹھا ہے سبحان اللہ سرکار فرمایا خیر ہے اس وقت سلیمان چنگے بھلے پیندے آسے دیسی بھٹیاں اینا کس شراب حرام چھوڑ دیتا حاج کیتا سے واتا کس میرے اللہ نو منو منے آسے واتا کس میرا کلمہ پڑھو او ہی پڑھے آسے ہون او براد ہاتھ نپی کر سبحان اللہ سبحان اللہ جناب سلیمان آتے آڈر آئین تا آکھے آسوں اس وقت تو ہی تو میرا ہاتھ ناپ سکتا ہے جناب سلیمان آتے خاموش تیرے ہاتھ تھے اس ہاتھ جو بڑا فرق ہے سبحان اللہ سبحان اللہ اس ویلے جناب سلیمان دے پاسے لے کیا دے سلیمان تو ہی تا انہا دی کرنی ہے او آدن ساڑی اہل بیت تے چوئے جناب سلیمان آتے تے لگا ون اس وقت لگا ون آج میرا پلان نہ ہوتا سبحان اللہ بسم اللہ سبحان اللہ شیر سناون لگا اس ویلے ایک معتبر صحابی ڈٹھا جناب سلیمان دے پاسے دیکھ کے دے کے یاد ہے جناب سلیمان اس صحابی دے پاسے دیکھ کے کیڑی گل کیتی ہے میں حیران ہوں اس اعلان سے وہ بھی لوگ جلے ہیں آج تلک عمران سخی کے ٹکڑوں پہ جو پلے سبحان اللہ سبحان اللہ مکمل شیر جناب دی سماعت کی میں بھائی میں حیران ہوں اس اعلان سے بابا جی وہ بھی لوگ جلے ہیں آج تلک عمران سخی کے ٹکڑوں پہ جو پلے ہیں حیدر سے جو بھی جلتے تھے اور اس سے دور چلتے تھے سبحان اللہ آخری شیر ہی کو شیر پڑھ کے ایک بند پڑھنا چاہنا اس ویلے سرور کائنات دے کے عدد سلیمان مجمع دی کھیڑی حالت سرکار کئی بڑے خوش ہیں کئی مر گئے ہیں سرکار میں کٹھا کر میں ایک اعلان کرنا ہے اس ویلے سرور کائنات سارے حاجیاں دے پاسے دے کے کیڑی گل کیتی ہے جب تک نام خدا ہے باقی یہ سردار رہے گا اللہ کی اور میری مرضی ہوگی جو یہ کہے گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مکمل شعر جناب دی نظر کی میں بھائی جب تک نام خدا ہے باقی
یہ سردار رہے گا اللہ کی اور میری مرضی ہوگی جو یہ کہے گا یہ خدا کا راز ہے کل انبیاء کا راز ہے یہ خدا کا راز ہے کل انبیاء کا راز ہے کئی بار سرور نے یہ حاجیوں کو بتایا خم کے میدان میں مرحبا سبحان اللہ زندگی دراز ہوئے بس یہ کچھ پڑھنا ہی اتنا مارے مسلمانہ علی دی اولاد نو قبرہ نال قبرہ نئی رلیاں قدردان لوگ تشریف فرماؤ ہنے میرا بھرا پڑھ دا پی آئی حسین دے چھیاں مہینے دے بچڑے دا مسائب قرآن دی قسمیں اتنا رنائیں علی دی اولاد تے علی بادشاہ بے موسمی ضعیف اولاد ہوئیے تا حسین دی کدا سنائیں جو عمر 23 سال ہوئے تے بندہ بڑھڑا ہو گیا کدا نے سنا بات کدا سنو بھی جو عمر 7 سال ہوئے تے سر دیوال سفید اس تو وٹا مسائب دے ایک جملہ قدیمانی ازادارو سید میں معافی مانگ کے ادا کدا سنائیں جو عمر 4 سال ہوئے سر دیوال سفید ہو گئے ہوئے حسین دی دھی بے موسمی ضعیف ہوئی صبح و شام رو کے یا منگی کر مومنا دعا میرا اللہ ساڑھا بہروہ جلدی آوے میرا اللہ شالہ سید واسپوے او بین بھرا دا پلو بدے جیری آدھی آئی موسم تا شادی دا یا تور جو گئے مرحبا جی چاہتا لو کرا لو کرا لگ دفا جی میں لو کرا جی سید آتا اللہ گواہ دعا منگی کر شالا پردے سچ گزیا نہ ہوئے پتر ٹور ہنین نے بوین دیئے شالا دی نہ ٹھوئے جڑویل سجا دی چون سالا دی بیٹ ٹھوئیے حالت کے لیے آدھا پیاں زندہ مار بھیڑ گئیے زندان دے ویچ کرو آ میرے امام امداد امداد جی کیڑی امداد منگیے سے جی نو کرا میں نو کرا میں نو کرا صدقے ادھا پیا زندان دے درد رات رو کے ریا آدھا پیر سجا مار بھیڑ گئیے زندان دے ویچ کرو آ میرے سید آدھا کیڑی امداد منگیے تیرے دادے جی میں نو کرا سید آدھا میں چاونا میاد مسوم آدھا کرو ہاتھ میں دے آزاد تینا دے وہ جتنی سزایت بھین دے دفن دے دفن دے بار جی میں ہزار دفع کر جی میں ہزار دفع کر لگ دفع کر اللہ گواہے جتنے ازادار مومن آئے بیٹھے اٹھے میرے چاچے دے انہا دی مہربانی چدہ 4 گھنٹے گزر گئے سیدہ تیرا دادا سجاد رنے رو کیا دے ڈاڈی نہ میرے نال اکبر چوامڑا لے نہ قاسم چوامڑا لے جتنا زخمی میت ہوئے اتنی دیر نہیں لگ دی 4 گھنٹے جو گزر گئے دسا مجبوری کے لیے دائی
یادی نا آپ رو نا مینوں روا سیداں دی دائی جناب سجاد دے پاس ڈٹھا ہے بی بی یادی زنجیر نہیں لہندا وا بھین تڑی دے میرا عابد پتر سجاد تے زنجیر پہ واسطے نا ہڈیاں وچ منہ بند ہو گئے زخماں دے جی لکھ دفا جی جوانی امان نوکر ایو کچھ ٹائم ہے اوکھے تے بھاوے سوکھے بھین دا میت قبرستان گھندا ہے کھٹی کھٹائی قبر ملیے سجادا دے کوئی ہوے آ بھین دفن کراوے جدو مہندی والے ہاتھ آئے نا دے میت مہند سجادا دے اکبر ہاں میں اکبر منت لائی مد نال بھین دفن کراوانا ہے اکبر ماتم کر کے دے آیا معافی منگا صاحبان ایمان عزاداران مظلوم کربلا اطمینان سے تشریف فرما رہے ہیں یہ تذاکر آل باد جناب سجاد حسین ترگڑ اعلان مجلس سماعت فرمائیں تین